شباب؟ معكم عبد من قناة سبت Games. 47, this is Diana. Your mission is to find the cult leader, Dewana G. مهمة رقم 17، ف let's go. الآن جئنا إلى هذه القرية كي نقتل الملك، هذا ملك الهنود، ف let's go. الآن شباب كيف سنقتل ذاك؟ لا يمكننا الذهاب من هناك، قتلناه، سيأتي شخص آخر. Okay، okay، ذاك هو حبيبي، موت. Okay شباب، الآن جئنا إلى هذا المعبد على ما أعتقد، أو لا أعرف كيف اسمه. نأخذ ال sniper، هذا ال sniper، ونترك ال AK. Let's go. الآن سوف، okay شباب، سوف نقتل هذا و boom، ابلع. Okay، الآن جئنا إلى هذا البيت الذي لا أعرف. Okay، هذا المستشفى على ما أعتقد. نعم، المستشفى. أنا هنا. Okay، موتي أن قتلناه، خذها. Let's go. الآن سنأخذ ال silencer، افتح الباب، نرى يأتي شخص أو لا. افتح الباب. ماذا؟ يوجد هذا الصندوق، هذا نفتح. Let's go. ناخذ هذه اللباس خاص بالطبيب و let's go. الآن سوف نذهب إلى الأسفل. الآن شباب، أين غرفة العمليات؟ Let's go. الآن شباب نزلنا، فقط سوف نقطع تيار. Okay، الآن سوف نذهب إليه. Let's go. هذا من، نعم، من هنا. Okay، نعم، الآن وجدنا هذا هو المكان. بسرعة افتح الباب، بسرعة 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 قبل أن يشك فيك أي أحد. Let's go. نفتح الباب الآن. قبل أن نقطع التيار نأخذ هذا الضوء وسوف نقطع التيار، نأخذ شباب قطعنا التيار. Let's go. سوف نذهب لقتل ذلك البوس أو الزعيم الخاص بهم. Let's go. Okay شباب، الآن نذهبون. Okay، الآن لا أقوم بالقطع كي تشاهدون معي ماذا سوف يحدث الآن. Okay، إن شاء الله فقط أنكم تشاهدون بطريقة يمكنكم المشاهدة على ما أعتقد، لا أعرف، سأرى في المونتاج عندما أقوم بالمونتاج. Let's go. مثل أنت، مثل أنت. Okay شباب، الآن سوف نذهب. هنا يوجد ضوء شباب، هنا يوجد ضوء. موت أنت، يوجد شخص آخر لا يوجد. कल के नाम में क्या कर रहे हो؟ نفتش الآن في افتح الباب. سدد. اوه، هذا هو من الضربة الاولى. okay، الان فقط سوف نأخذهم. oh my god، موت انت، بسرعة بسرعة، موت موت موت. اكتب بالله. okay، هذا امسح فقط الباب مع هذا وصعد بسرعة. oh my god، انزل انزل انزل، سيأتون امامي. SMG فقط الذي سوف يحل المشكلة. let's go، save game، كي لو متنا يعني يمكننا الرجوع. الآن سوف نذهب، حان وقت الهروب من هذا المكان. okay، موت، سنقتل الحراس فقط. موتوا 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 موتوا. مخرج من هناك. موت أنت. أوه، هذا أيضا. 47. أنه هو من سوف يقتلهم. و see you later. سلام، بسرعة بسرعة بسرعة، افتح الباب و see you later. سنقتل هذا الحارس الذي هو هنا. لا يوجد حارس معي أو من ورائي. save game please please. okay، سوف نذهب بسرعة. أعطيني ال Uzi هذا. okay، أخذنا ال ammunition، let's go. okay، بسرعة بسرعة بسرعة، حان وقت الهروب الآن. okay، الآن اقتربنا من القارب الذي سوف نهرب به. let's go. okay شباب، انا ما اعتقد يوجد شخص هنا ولا لا يوجد. بسرعة، حان وقت الهروب. موت أنت، لا يمكنني قتله. لا تدخلوا فقط لتلك الغرفة، لا تدخلوا، وياكم أو تدخلوا. okay شباب، من هنا الهروب. okay، والى نصل لنهاية هذا المقطع. اتمنى subscribe، like، دعم و This is BBK News, live from Hospital Island in the remote Punjab region of India, a place of serenity and peace, until the recent investigation of several brutal deaths inside a local cult has led to the discovery of a number of nuclear missiles. The helicopter in which they were found is directly linked to the Russian crime lord Sergei Savarotko. Бардак. How in the hell do you know I stole those warheads?